محمد. يا الله يا الله يا الله يا رحمان يا رحيم ڪريم رب مولا. هي جيڪو اسان هتي ذڪر ڪيوسي اڄ قل شريف پڙهياسي ۽ هي جيڪو نياز وٺي آياسي ان جو ثواب آقا ڪريم صلي الله عليه واٰله وسلم جي بارگاھ ۾ پيش ڪيوسي. محبوبن جي نوري هٿاران مولا امير مولا سخي مولا علي عليه السلام جي پاڪ ذات بابرڪات کي پيش ڪيوسي. ڪل مؤمنين والمؤمنات کي پيش ڪيوسي. منهنجا مولا توکي تنهنجي محبوب حبيب حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جو واسطو ٿي. مولا محمد جي آل جو واسطو ٿي. هن ڳوٺ ۾ ڳوٺ وڏيرو مير محمد نوناري سائين ۾ هر سال مولا علي جو جشن ڪندا آهيون. 13 رجب جشن مولود ڪعبه ملهائيندا آهيون. مولا هن سال به جشن مولود ڪعبه هتي ملهائينداسين. مولا خير سان ٿئي هر سال کان وڌيڪ ٿئي. امام حسين جي ننڍڙي نياڻي اما معصوم بي بي سڪينه جو واسطو ٿي اڄ دعا منهنجي قبول فرماء ۽ مولا سڀني کي ڏاڍي آمين چوڻ نصيب فرماء. منهنجا رب امام حسن حسين جو واسطو ٿي امام حسن حسين جو واسطو ٿي جشن مولود ڪعبه جشن مولود ڪعبه ۾ ملهائڻ ۾ مولا منهنجي مدد فرماء. مولا خير سان ٿئي خير سان ٿئي سڄي دنيا ۾ ذڪر علي ذڪر علي علي ٿي وڃي. هن سائين وڏيري سائين مير محمد ميناري سائين جي هن ڳوٺ ۾ هر سال جشن جيئن ملهائيندا آهيون هن سال به ملهائينداسين. مولا خير سان مولا جو جشن ٿئي خير سان ٿئي ۽ مولا جيستائين جياري سڄي زندگي اسان کي محمد آل محمد تي صلوات پڙهڻ ۽ علي علي ڪرڻ نصيب فرماء. منهنجا الله محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. رب علي مشڪل ڪشا جو واسطو ٿي اڄ جيڪي به دعا جا هٿ کڻي ويٺا آهيون اسان جو ٻيڙو تار. مولا علي جي شهزادن جو واسطو ٿي اڄ اسان جو ٻيڙو تار. سائين مير محمد سائين وڏيري سائين کي غلام محمد سيال سائين اسان جي جماعت جي نگران سائين ۽ محمد هاشم سيال سائين کي سائين جي ٻچڙن کي قيامت تائين آباد فرماء. مولا ورد علي the Ali دا نبي ڏتا ميڪون ورد علي دا نبي ڏتا ميڪون برين کٽائي بازي تون اسان ڪون من جا نه من مرضي تيڏي وي ملان قاضي. منهنجا مولا علي اصغر جو واسطو ٿي اسان کي سڄي زندگي علي علي ڪرڻ نصيب فرما. اللهم صل علي محمد و آل محمد. لا اله الا الله محمد رسول الله. نعره حيدري.